لو جی جناب، اساں اتھے آ گئے ہاں جناب نکا چوک۔ نکا چوک جو کسے زمانے وچ بالکل ہی کوئی رش نہیں سی ہونا، بالکل لگی جگہ ہونی سی، لیکن اتھے تکو اللہ نی قدرت، اس چوکے چ کمال رش پے گیا، کمال رونقاں جی۔ نکا چوک ہے، بڑیاں رونقاں۔ تے اے جناب جوس والی دکان پٹھانے نی، ادھر جناب نظارہ ہوٹل، گڈیاں نی چہل پہل، بہت رش ہونا اس ویلے۔ جمعے آلے دیہاڑے یا اتوار آلے دیہاڑے اتنا رش شام نے ٹائم کہ جس نا کوئی حساب نہیں۔ لوگ انجوائمنٹ کرنے واسطے اچھنے تے ڈیم پر، ڈیم پر انجوائمنٹ کرنے واسطے اچھنے، ٹھیک ہے جی۔ تے اے پھر اے نے اپنا کھڑکاں، ڈیک، ڈیک نا نظارہ۔ تے جناب اے بندے اچھنے شامی، تکو نا کتنا ہے۔ پانی فری پلانا ہے؟ کسی پلانا ہے پانی فری؟ ٹھنڈا پانی، ٹھنڈا۔ کس کو؟ پیو نا تے۔ یہ ہے جی نکا چوک، نظارہ ہوٹل نے نزدیک ہے، دنیا آ رہی ہے، جا رہی ہے، چہل پہل ہے جناب۔ ادھر والی بال دیاں دو ترے ٹیماں کھینیاں۔ اے تکو نا جی رونقاں، اس روڈے پر رونقاں لگیاں۔ میں نہ پانی پینا پترا۔ نہیں، نہیں۔ بنانے آں۔ اے مڑا جی کمالیں جلیا، ماشاءاللہ جی۔ ماشاءاللہ کمالیں جلیا جی۔ ماشاءاللہ کمالیں جلیا۔ اے اختر جا رہے۔ اختر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ۔ بیچیے؟ دئیے اسے امب؟ ویڈیو، ویڈیو یوٹیوب واسطے۔ یوٹیوب دیکھو جی، اے بندہ بھی روزی کمانا، ماشاءاللہ جی، روزی پر اپنا مطلب ہے، ٹھیک ہو، تساں خوش ہو اس کمے پر؟ الحمدللہ، شکر الحمدللہ۔ ماشاءاللہ جی، یہ گراں جانا، سویرے منڈیوں آننا سودا، گراں چ اے رکشہ سکوٹر کھڑنا، پھرنا اگے پچھے، تے اے روزی اپنی کمانا جی۔ اختر ناں اس نا، ماشاءاللہ اچھا سودا دینا، بڑا گریٹ آدمی ہے۔ ٹھیک ہے جی، اوکے، اللہ نے حوالے۔ اپنی اپنی روزی واسطے جناب لگے ہوئے نے اتھے، ماشاءاللہ جی، ٹھیک لگے ہوئے نے، بڑے اپنی روزی کمانے نے، بڑی سوہنی۔ اے جناب روزی نا سربند بنی گیا، اے نکا چوک۔ کدے زمانے چ تے بالکل ہی گدڑ بھانکنے ہونے سن، لیکن ہن تکو اے واقعی جناب چوک بہت ہی نظارے اور بہت ہی رونقاں۔ ہن جلنے آں پار کھما والے کول۔ لو جی، اے جانا کھما شما بھنا اتھے، اے وی روزی کمان آیا، تکو چھوٹے چھوٹے بچے آئے ہوئے نے۔ چلو جی، چلو نسو۔ لائک دیو، لائک دیو، لائک۔ چلو۔ ہاں جی جوان، کیا حال ہے؟ جی، ٹھیک۔ کدھر گئے بھائیا؟ بھائیا اتھے ہی ہے۔ اتھے ہی ہے، ٹھیک ہوئی گیا گزارا، ماشاءاللہ جی۔ کوئی من جانی ہے، من بیچی ہونے ہو چھلی؟ من کتھے بیچی ہے؟ اے چھلی بیچنے نے جی اتھے۔ تکو تے روزی نا بندوبست۔ اے نظارہ چوک۔ من نہیں وکنی، کتنی کی وکی جانی ہے؟ 20، 25 کلو ہے۔ 20، 25 کلو ہے تو پھر بھی گزارا ٹھیک ہے۔ جی۔ شکر۔ پھر بھی دیہاڑ 2، 3 ہزار نکلی نہیں ہے۔ 2، 3 ہزار سے نہیں۔ کتنی؟ 1500؟ 13، 1400 بن جانا۔ 13، 1400 بن جانا جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جوان؟ کھما کنسو؟ کھم کنسو؟ کیا انٹرویو دیسو؟ اے رکھیا تو اپنا بنایا تو بھی یوٹیوب چینل یا ٹک ٹاک؟ نہیں، نہیں، ایسے ہی۔ نہیں، ماڑا تکیا نہیں۔ اس نے بھی لائف ان کشمیر، لائف ان کشمیر سرچ کریں۔ کتنے کا ہے چھلی؟ 50۔ 50 کا۔ دو کا۔ دو دیو جی۔ چلو نسو پترو، ادھر چلو۔ دیکھو جی، یہ والی بال کا میچ ہے۔ یہ بڑا سخت ہے۔ یہ بڑا سخت میچ ہے۔ نظارہ، نظارہ۔ ہیلو، کیا حال ہے؟ خیر ہے؟ ہاں، ٹھیک ٹھاک جی، ٹھیک ٹھاک جی، ٹھیک ٹھاک۔ آ رہیاں گڈیاں، جا رہیاں، میچ ادھر لگے آ۔ کیا بات ہے جی، میچ بڑا پکے آ، ماشاءاللہ۔ یہ نظارہ چوک۔ اج تکنے آں جی کوئی شغل۔ ویلنگ کرنے، سکوٹاں آلے اس لے اچھنے ہونے نا جے او اچھن تو انہاں نی کوئی ویڈیو بناؤں۔ اے نظارہ چوک ہے جی، ماشاءاللہ۔ ٹھیک ہے جناب، اے بلڈنگ نویں بنی ہے، کوئی مطلب ہے ججاں واسطے جناب، اے ریسٹ ہاؤس ہے، اے سٹے ہاؤس بنن لگا ہے، نال ہی مسجد، نال ہی جناب بڑا وسیع منصوبہ ہے۔ 2 سال لگی جاسن پورے۔ اے جج صاحبان اتھے ریسٹ کریا کرسن، آرام کریا کرسن۔ تقریباً کم مکمل ہونے والا بالکل ہی۔ نال ہی جناب مسجد بھی۔ اے ہے نظارہ جی۔ میرا جناب بندہ آ رہیا، فوجی صاحب آ رہے ہیں جناب، انہاں دے نال کھڑنے آں کتھے۔ فوجی صاحب آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ فوجی آ گیا جی، فوجی آ گیا، فوجی آ گیا۔ کدھر جاسیں؟ کہڑے ڈیرے پر؟ کیاں، خیر ہے نا؟ ہلا، چل ٹھیک۔ نہ، نہ، میں ذرا یہ ویڈیو شیڈیو بنا، ویڈیو شیڈیو بنا تو پھر ٹھیک ہے جی، اوکے جی فوجی صاحب۔ اتھا جناب تکو نا ہے، گنے نی مشین ہے، گنے نا جوس، ادھر جناب شکنجی، بہت چہل پہل ہے ماشاءاللہ جی۔ اس چوکے چ بڑیاں رونقاں لگ گئیاں، بڑیاں ہی رونقاں نے اتھے ماشاءاللہ۔